جیڑھے ٻول پئے ہو، سمجھ تساں ڳئے ہو، جیڑھے نویں ٻولے، سمجھی تساں ٻیٹھے ہو۔ ٻولو تے بھانویں نہ ٻولو۔ ناں میں انہاں دا چاوݨا کوئی نہیں، جو انہاں دے ناں دی برکت نال بندہ ڈھکی ویندے تے میرا ڈھکیوݨ والا پروگرام بالکل کوئی نہیں۔ تے درجات بلند ہوون راکٹ صاحب دے۔ او آہدا رہندا، مومنو، تساں لعنت کر ݙتی کرو، لعنت کوں پتے میرے پیکے کتھ پئے وسدن۔ آل محمد دے دشمن تے لعنت۔ غیر پاک دے دشمن تے لعنت۔ نعرۂ حیدری۔ اے وی تیاری کر کے سرکار دے کول آ کھڑے، سرکار اساں نال چلݨے۔ سرکار فرمائے، اللہ دا حکم ہے، اس میدان وچ ونڄݨا، سچی ہے۔ انہاں آکھے سئیں اساں وی ہیں تاں سچے۔ سرکار تھوڑے جیہے مسکرانے، تے انہاں دے منہ توں ݙیکھ کے آہدے، جیڑھے تساں سچے ہو، او میں وی ڄاݨداں تے او وی ڄاݨدے۔ چلو تساں تیاری کر کے آ ڳئے ہو، میں تہاݙی تیاری کینسل نہ کرویندا۔ میں اوندے کولوں منوینداں، او من ویسی، میں گھن ویساں۔ کیونکہ جیویں او آکھے، اونویں میں کرداں، جیویں میں آکھاں، اونویں او کردے۔ مہربانی میری۔ پریشان ہی نہ تھیوو، او ٻاہرلیاں تیاریاں نہ کرو۔ میں اوندے کنوں منویساں، او من ویسی، میں گھن ویساں۔ ہک تہاݙی دھرتی تے اشارہ کرݨا چاہناں، اللہ واسطے اشارے دی قدر ضرور کریں۔ جݙاں سرکار فرمائے نا، میں اوندے کنوں منویساں، او من ویسی، میں گھن ویساں۔ ہک بندہ سامݨے آ کے ہتھ ٻنھ کے آہدے، سئیں ضرور منواؤ، جݙے اساں نہیں ونڄݨا چاہندے، اوں تے گھن ویندے ہو۔ چمن چمن، گلی گلی، ہے نگر نگر، گلی گلی۔ مہربانی۔ جݙے ساݙا پروگرام نہیں ہوندا، اوندے تہاݙا پروگرام بݨ ویندے۔ سرکار فرمائے، او ٻاہرلیاں تیاریاں نہ کرو، میں اوندے کنوں منویساں، او من ویسی، میں گھن ویساں۔ تے میں محمد دی ڳل تساں یاد رکھائے، اتھوں واپس زندہ او ولسی جیں پوری زندگی جھوٹ نہ ٻولیا۔ مہربانی سر، مہربانی۔ اے اتنا تے ڄاݨدے ہیں بابا جی، بھئی جو سرکار فرمائے، تھیندا اونج دا ہے۔ جݙیں اتنا ڄاݨدے ہیں، اے ویندے ہیں، انہاں دی تیاری کینسل، دھرنا ختم۔ ٹرݨ دی ترتیب کیا ہے؟ لفظ چھوڑیندا پیاں۔ ٹرݨ دی ترتیب کیا ہے؟ اڳے اڳے محمد مصطفیٰ، حسین بادشاہ کوں ہاں نال، حسن بادشاہ کوں انگل نال۔ اڳے محمد، پچھے میری سیݨ، پچھے علی بادشاہ۔ ایہ ٹرݨ دی ترتیب کیندی؟ جنہاں ساکوں شریعت ݙسی، جنہاں ساکوں شریعت سمجھائی، جنہاں دی شریعت تے اساں عمل کردے ہیں۔ اڳلی ڳل، لفظ زمانے دا رواج استعمال کر سڳدا، میں اپݨی ڳل پیا کردا، لفظ شریعت استعمال نہیں کر سڳدا، کیونکہ جو 14 دا کردار ہے، اوندا ناں شریعت ہے۔ جو 14 دا کردار ہے، اوندا ناں شریعت ہے۔ ویرو، زمانے دا رواج کیا ہے؟ ہمیشہ مرد اڳوں ٹرے، مستور پچھوں ٹرے۔ اڄ اللہ دا حکم کیویں ہے؟ اڳے محمد، پچھے میری سیݨ، پچھے علی بادشاہ۔ میں سب توں چھوٹا ذاکر ہاں امام حسین دا، لفظ چھوٹا ہی میں توں وݙا ہے۔ میں اس منبر تے نہ کݙیں کہیں تے اعتراض کیتے، نہ کریساں، نہ کرݨا چاہیدا ہے۔ میرا اعتراض نہیں سمجھݨا، ہک میرے دل دی آواز ہے جیڑھی میں تہاݙے تک پہنچاوݨا چاہنا۔ مصائب نہیں پیا پڑھدا، ہک فضائل دی ڳل سمجھاوݨ واسطے، اے ڳل ضروری سمجھدا کرݨ واسطے۔ بابا جی، اس منبر تے ہک لفظ پڑھا ویندا رہندے، بھئی شریعت منع کردی ہے، پیو پتر دی لاش نہ چاوے۔ پڑھا ویندا رہندے جی، میں آپوں کھڑا آہداں، پڑھا ویندا رہندے۔ اے قبر حسین تے میں سید دا ہتھ ہے، شریعت منع نہیں کردی، فطرت منع کردی ہے۔ جیڑھے مومن چپ کر ڳئے، حسین بادشاہ کربلا شریعت بچاوݨ ڳیا ہئی۔ اگر شریعت منع کرے ہا، جس ٹائم شہزادہ علی اکبر لتھے، اوں ویلے جناب عباس موجود ہئی، شہزادہ علی اکبر کوں جناب عباس چا کے گھن آوے، امام حسین کݙیں نہ چاوے ہا، جے نانے دی شریعت منع کرے ہا تاں۔ فطرت ہے، شریعت نہیں۔ زمانے دا رواج کیا ہے؟ ہمیشہ مرد اڳوں ٹرے، مستور پچھوں ٹرے۔ اڄ اللہ دا حکم کیویں ہے؟ اڳے محمد، پچھے میری سیݨ، پچھے علی بادشاہ۔ جے کوئی اڄݨ سمجھ نہیں ہے، پہلا قدم محمد دا، اتے قدم میری سیݨ دا، اتے قدم علی بادشاہ دا۔ جے ٻولیں تاں سید تیݙی دھرتی تے لفظ ٻہوں وݙا آکھݨ لڳے۔ میں آہدا رہناں، جیندے پیراں دے پردیاں دی حفاظت نبوت اور امامت کرے، اوکوں بتول آہدن۔ مہربانی، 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 مہربانی جی، مہربانی سر۔ اللہ، مہربانی سر۔ عیسائیاں دی ضد کیا ہئی؟ عیسائیاں دی ضد ہئی، یا عیسیٰ اللہ ہے، یا اللہ دا بیٹا ہے۔ اے عیسائیاں دی ضد ہے۔ تہاݙا مجلس چا ونڄݨ دی قسم، جنہاں دا ذکر کریندا کھڑاں، ذکر آلیاں دی عظمت دی قسم، اڄ دی قسم، عیسائیاں دی ضد مک ڳئی، ڄݙݨ حسن تے حسین ٻولے وی کوئی نہیں۔ عیسائیاں دی ضد مک ڳئی۔ اڄݨ حسن حسین ٻولے وی کوئی نہیں، پہنچے وی کوئی نہیں۔ کیویں مکی ضد؟ سب توں پہلے عیسائیاں دی نگاہ پئی حسن اور حسین تے۔ انج کر کے عیسائیاں ݙٹھا حسن اور حسین کوں، تے سارے عیسائی دوڑ کے اپݨے پادری دے کول آ کے دھیمے دھیمے لہجے نال کھڑے آہدن، اگر اللہ دے بیٹے اے نہیں ہو سڳدے تاں عیسیٰ کیویں ہو سڳدے؟ مہربانی سر، مہربانی سر۔ میری سیݨ دا پردہ کون کون بݨے؟ محمد مصطفیٰ، علی بادشاہ، حسن اور حسین۔ کیا بݨے؟ میری سیݨ دا پردہ بݨے۔ میری سیݨ خطبہ پڑھا۔ خطبے دے بعد بی بی تھوڑی جئی مٹی چائی، مٹی رکھی ہتھیلی تے۔ بی فرمیندی ہے، ݙساؤ اے کیا ہے؟ اے جسم کمبا۔ انہاں دھیمے دھیمے لہجے نال آکھا، بی بی خاک اے، اے ریت اے، اے مٹی اے۔ ہک دفعہ سطر وت آہداں، اے خاک اے، اے ریت اے، اے مٹی اے۔ بی بی آہدی، اگر ایکوں خاک تسلیم کر ڳئے ہو تاں وت من ونڄو، میرا بابا سچا ہے۔ انہاں کہ بی بی تہاݙے لہجے چ رعب اتنا ہے، تہاݙے لہجے چ سچائی اتنی ہے، اساں تسلیم کریندے ہیں تہاݙا بابا سچا ہے، لیکن حالے ناراض نہیں تھیوݨا، بد دعا ہی نہیں کرݨا۔ حالے ناراض نہیں ہووݨا تے بد دعا، بھئی جتھے ساؤنڈ پہلے چلدا پیا نا، جس ٹائم میں اٹھاں اتھے نہیں، بس تساں میرے نال چلو جو میں تہاکوں آکھاں۔ ہک صلوات پڑھو سارے مومن اچا۔ حالے بد دعا ہی نہیں کرݨی تے ناراض ہی نہیں ہووݨا۔ اے دلیل نہیں جو تساں خاک رکھی ہتھیلی تے فرمیندے پئے من ونڄو میرا بابا سچا ہے۔ بی بی آہدی ہے، دنیا دیاں نظراں دے وچ نا، دنیا دیاں نظراں دے وچ جیندی کوئی قیمت کوئی نہیں، او خاک ہے۔ ہک مثال ہے بھئی، اساݙی سرائیکی دی مثال ہے بھئی، ساݙے کنوں کوئی چیز کوئی منگے تے کوئی بندہ ساکوں آکھے، یار فلاں بندے تیرے کنوں فلاں چیز منگی تے تیں اوکوں نہیں ݙتی، اساں اڳوں آہدے اوں ساکوں پوری زندگی خاک نہیں ݙتی، اساں اوکوں کیوں کجھ ݙیوں؟ بھئی خاک اے، مٹی دا ٻک اے، چاہے نے بھکا سٹݨ دی کوئی قیمت کوئی نہیں۔ بی بی آہدی، دنیا دیاں نظراں دے وچ جیندی کوئی قیمت کوئی نہیں، جیندی قیمت کوئی نہیں، اگر تہاݙا عیسیٰ ایہ خاک چا کے ہتھیلی تے اگر ہک پھوک مارے تاں کیا بݨدا ہے؟ انہاں کہ بی بی پرندے بݨدے ہن جیڑھے ہوا چ پرواز کردے ہن۔ بی بی آہدی، یاد رکھو، اوندی قیمت کوئی نہیں، زمین توں چوی قیمت کوئی نہیں، ہتھیلی تے آئی قیمت کوئی نہیں، پھوک ماری قیمت بݨ ڳئی۔ بی بی آہدی، یاد رکھو، جیندی قیمت کوئی نہیں، اگر تہاݙا عیسیٰ اس بغیر قیمت آلی کوں پھوک مارے تو عیسیٰ بݨدے، اگر ایکوں میں پھوک ماراں تو جیکوں عیسیٰ بݨدے، اگر میں پھوک ماراں تو ہݨ عیسیٰ بݨ ویسی۔ اگر تہاݙا عیسیٰ مارے پھوک تو پرندے بݨدن، اگر میں ماراں تاں ہݨ عیسیٰ بݨ ویسی۔ انہاں آکھے بی بی اساں من ڳئے، تساں سچے، تہاݙے ٻچڑے سچے، تہاݙا بابا سچا۔ انہاں دا ہک پادری ہے، تاریخ آلے ایندا ناں لکھدن شامون۔ ایندا پتر کوئی نہیں، ایندی ہکا دھی ہے۔ ایندی دھی دی عمر لکھدن 3 سال یا 16 سال، اے ݙو روایتاں ہن۔ اے دھی آلے پاسے ݙیکھ کے آہدے، میری دھی، انہاں عیسائیاں تے سوال کر، تحفے کٹھے کر، تحفے ݙیو محمد دی دھی کوں، میں چاہنداں جو محمد دی دھی اڄ خالی نہ ونڄے۔ میں چاہنداں جو محمد دی دھی خالی نہ ونڄے۔ پیو دے اڳوں ہتھ ٻنھ کے آہدی، بابا توں پیو ہیں، میں دھی ہاں۔ بابا اتنے رش اچ میں سوال کراں؟ آہدے، میری دھی، میں انہاں دا پادری ہاں، کجھ میرے دوست ہن، کجھ میرے دشمن ہن۔ اگر میں سوال کراں، جیڑھے دوست ہن، او خالی نہ ولیسن، جیڑھے دشمن ہن، ہو سڳدے میکوں خالی ولاون۔ دھی دو اشارہ کر کے آہدے، توں سوال کریں نا، تیکوں کوئی خالی نہ ولیسی، جو دھی کوں دشمن ہی خالی نہیں ولیندا۔ مسلمان، واہ، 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 بھلا، بھلا۔ جتنے بزرگو، کیونکہ میرے بزرگ میکوں حکم ݙتا ہئی بھئی جݙاں محرم دی ابتدا شروع کرݨی ہے، محمد دی دھی دے ݙکھاں توں کرݨی ہے۔ جو رل کے پہلے حسین دی ماں کوں رڄ کے رو گھنو۔ کیتا سوال رحیلہ، خالی نہ ولایا عیسائیاں۔ بڑے تحفے کٹھے کیتے، تحفے کٹھے کر کے بی بی دے کول آ ٻیٹھی۔ قدماں تلے تحفے رکھ کے ہتھ ٻنھ کے آہدی، بی بی اساں من ڳئے ہیں، تساں سچے ہو۔ بی بی اے تحفے قبول کرو، نالے ساݙے حق کی دعا کرو۔ اے چار سطراں سݨ، میں اس دے بعد مقصد آلے پاسے آواں۔ پہلی ڳنڈھ چیسی، بسم اللہ بی بی تہاݙے حصے دے۔ ݙوجھی ڳنڈھ چیسی، بسم اللہ بی بی تہاݙے بابے دے حصے دے۔ تریجھی ڳنڈھ چیسی، بسم اللہ بی بی، اے تہاݙے شوہر دے حصے دے۔ چوتھی ڳنڈھ چیسی، بسم اللہ بی بی، اے تیرے حسن دے حصے دے۔ بی بی آہدی بس؟ رحیلہ آہدی بس۔ بی بی ٹھڈا ساہ بھر کے آہدی، کیا انہاں تحفے اچ میرے حسین دا حصہ کوئی نہیں؟ ہتھ ٻنھ کے آہدی، نہیں بی بی، انہاں تحفیاں دے وچ حسین دا حصہ کوئی نہیں۔ بی بی آہدی، وجہ پچھ سڳدی ہاں، وجہ کیا ہے؟ آہدی، بی بی، وجہ جس ٹائم دا میں حسین کوں ݙٹھے، میکوں حسین نال محبت اتنی ہو ڳئی، میکوں حسین نال پیار اتنا ہو ڳئے۔ میݙا دل ہے جو حسین میݙے کنوں کجھ منگے تے میں حسین کوں کجھ ݙیواں۔ بی بی آہدی، میݙا حسین منگݨ آلا نہیں، میݙا حسین ݙیوݨ آلا ہے۔ کہیں دی تے توں ہی دھی ہیں۔ اے ایں سطر واسطے جتنے سطراں پڑھیم نا، ایں ہک ادھ سطر واسطے پڑھیم، اللہ کرے میں اے سطر سمجھا گھناں۔ بی بی آہدی، کہیں دی تے توں ہی دھی ہیں۔ اگر دھی تھی کے سوال کیتا ہی، میں تیکوں خالی نہ ولیندی، میں ڄاݨدی ہاں جو خالی ولݨ دا درد کتنا ہوندے۔ میکوں پتہ ہے جو خالی ولݨ دا درد کتنا ہوندے۔ اللہ واسطے اے ہکا سطر۔ بی بی آہدی، اڄ میݙا حسین کجھ نہیں منگدا، اڄ میرا حسین کجھ نہیں منگدا، کجھ عرصے بعد میݙا ایہو حسین تیݙے کنوں کفن منگسی۔ اوکوں کفن ضرور ݙیویں۔ کفن دا نام ہے جسم کمبے۔ ایویں قدماں تے ہتھ رکھ کے مومن دے جگر چوں ہائے دی آواز نہ نکلے نا، شام والی بی بی کنوں ٹکراں مار مار کے تیری ہنج پنی کیوں ہے؟ کفن دا نام ہے، رحیلہ دا جسم کمبے، قدماں تے ہتھ رکھ کے، ہتھ ٻنھ کے آہدی، بی بی، اگر کفن ذمے لاوݨا ہاوی تاں کہیں مسلمان دے لاویں ہا۔ وسدے رہو شالا، شالا وسدے رہو۔ اساں مسلمان نہیں۔ مسلماناں دا نام ہے، اتنی رنی محمد دی دھی، اتنی رنی، اتنی رنی، زمین پس ڳئی۔ ہتھ ٻنھ کے آہدی، بی بی میں معافی منگنی ہاں، بی بی تساں نہ رو، بی بی میں انہاں دا ناں چائے جیڑھے تیرے پیو دی ذات تے کلمہ پڑھدن۔ بی بی آہدی، زیادہ نہ روا، انصاف آپ کر۔ جیڑھے مسلمان میݙیاں دھیاں دیاں چادراں لٹ گھنسن، میݙے پتر کوں کفن ݙیسن؟ بی بی، او کیڑھا وقت ہوسی، او کیڑھی گھڑی ہوسی، او کیڑھا ٹائم ہوسی، جݙاں میݙے کنوں حسین کفن منگسی؟ بی بی آہدی، محمد دی دھی ہو کے دعا پئی کردی ہیں، اس کفن دے بدلے توں بہت بڑی تاجرہ بݨسیں۔ کتنے ملک ہوسن جیڑھے تیݙے مقروض ہوسن۔ یاد رکھیں، بندہ غربت توں بخت والے پاسے ونڄے، غربت والیاں ڳلاں بھلا چھوڑیندے۔ جیݙی وݙی تاجرہ بݨیں، میݙے حسین دا کفن نہ بھلاویں۔ اے پریشان تھیوݨ لڳی، بی بی آہدی، پریشان نہ تھی، آ میں تیکوں حسین دی پہچان کراواں۔ بی بی حسین کوں اپݨی جھولی چ ٻلہایا، ہک ہک سطر دا میں ضامن ہاں۔ جھولی چ ٻلہا کے بی بی اپݨی چادر نال ایویں حسین دا چہرہ چھپایا۔ چہرہ چھپا کے بی بی آہدی، کراواں حسین دی پہچان؟ جی بی بی کراؤ۔ بی بی آہدی، پہلے پہلے میݙے حسین دا ہتھ ݙیکھ۔ بی بی میں ݙٹھے۔ بی بی آہدی، ذرا غور نال ݙیکھ۔ بی بی میں غور نال ݙٹھے۔ بی بی آہدی، اگر غور نال ݙٹھی ݙسا انگلیں کتنے ہن؟ رحیلہ آہدی، پنج۔ بی بی آہدی، یاد رکھیں، اے چار ہوسنیاں۔ وسدے رہو شالا، شالا وسدے رہو۔ میݙے حسین دے بازو ݙیکھ، میݙے حسین دا وجود ݙیکھ، میݙے حسین دے پیر ݙیکھ۔ جیڑھا مومن آہدے یکم محرم والے ݙینہہ گھروں نیت کیتی حسین دے رووݨ واسطے، پندھ کیتا، ذاکر دے لفظ دی سمجھ آئی، حسرت آئی، اللہ ڄاݨے میݙے منہ چوں ہائے دی آواز کیوں نہیں نکلی۔ اتنے عزاداراں چوں مومن ݙیکھݨا چاہنا، قدماں تے ہتھ رکھ کے، ہتھ ٻنھ کے آہدی، بی بی، ہمیشہ پہچان چہرہ ہے، چہرہ چھپیندے ہو، ہتھ ݙکھیندے ہو۔ بی بی آہدی، نہ روا، جݙاں تیں حسین دے قریب آوݨے، حسین دا نال سر کوئی نہیں ہووݨا۔ بھلا ہووے یار، بھلا ہووے، اللہ زندگی کرے، اللہ زندگی کرے۔ میݙے ٻچڑے دی لاش دھپ تے پئی۔ بی بی ٹر ڳئی، رحیلہ ٹر ڳئی۔ بی بی پیو دے بعد جݙاں پیو دے دربار اچ آ کھڑی، تے بی بی the جݙاں بابا اٹھ کے احترام کرے، عیسائی جھک کے سلام کرن۔ میݙی سیݨ سمجھے پیو دے دربار اچ ویساں، لوگ احترام کریسن۔ اے قبر حسین تے میں سیدہ تے یکم محرم ہے۔ جے ہائے کریں تے میݙی ذاکری چ توں ݙکھا لفظ کوئی نہیں۔ جیندا بابا اٹھی کے استقبال کریندا ہئی، 3 گھنٹیاں بعد پچھدن، توں کیویں آئی ہیں؟ بی بی آہدی، حق منگݨ۔ اے آہدن کوئی پیو دا لکھے تے لکھا، محمد دی دھی پیو دی لکھی ہوئی تحریر کھولی۔ پہلی کرسی تے ڳئی، بی بی چپ کر کے ݙٹھا، ݙوجھی تے ڳئی، چپ کر کے ݙٹھا، تریجھی تے ڳئی، چپ کر کے ݙٹھا، تریجھی کرسی تے جݙاں تحریر پہنچی، قبر حسین دی قسم، انہاں پڑھݨ دی تکلیف نہیں کیتی، پاڑ کے زمین تے بھکا کے آہدن، ونڄ پیو دی قبر توں منگ۔ ٹکڑے ہن زمین تے، اڄݨ ٹکڑیاں دے درد کوں پروندی ہئی۔ میں سید ہاں، میرے سامݨے سادات ہی ٻیٹھن، حسین دے عزادار ہی ٻیٹھن۔ میں قسم چا کے آہدا پیاں، میری سیݨ دے ݙکھ ڈھیر ہن۔ ݙکھ ڈھیر ہن۔ اے جیڑھی اڳلی سطر ہے نا میݙی سیݨ، جتنے تک جیندی رہی ہے نا، ایں ہکے ݙکھ کوں نا دھیمے دھیمے لہجے اچ یاد کر کے تے میݙی سیݨ رووے ہا۔ او کیڑھا ݙکھ ہے؟ جݙاں انہاں آکھیا نا، توں محمد دی دھی مسئلے توں بھل ڳئی۔ بی بی اپݨے آپ کوں آکھیا، میکوں آکھے نے مسئلے توں بھل ڳئی ہے۔ بی بی کوں میݙی ایک قبر حسین دی قسم، اے سطر میں ایک لفظ پڑھدا، میں میݙی سیݨ کوں ایندا ݙکھ کتنا آئی۔ میݙی مجلس اچ امیر ہی ٻیٹھن، غریب ٻیٹھن، او لوگ ٻیٹھن جیڑھے لوگاں دی پرہیں مکیندن۔ بھاویں انہاں دے بوہے تے کوئی مستور ٹر کے آوے نا، بھئی تساں علاقے دے سردار ہو، فلاں بندے میݙا حق نہیں ݙیندے تے میکوں حق واپس کرو۔ نال گھن ویسن، آکھسن، حیا کرو، ایندا نہیں بݨدا تاں وت ایکوں ݙیوو چا۔ آکھسن، سید ہیں، بوہے تے ٹر آئے، اساں تہاݙی ڳل تے مطمئن ہیں، لیکن برادری دے کجھ بندے جیڑھے مطمئن نہیں تھیندے۔ ایکوں آکھو، قرآن دی قسم چاوے چا، انہاں کوں مطمئن کرݨ واسطے علم دی قسم، او آکھسی میں قرآن چینی ہاں، میں علم چینی ہاں۔ اگر اوں مستور کوں کوئی آکھے نا، میں تیکوں حق تاں ݙینے، پتراں دی قسم چا۔ او آکھسی، حق ݙیو نہ ݙیو، میݙی اولاد چھوٹی ہے، میں پتراں دی قسم نہ چیندی۔ پتہ نہیں کتنا ݙکھ ہئی محمد دی دھی کوں، جݙاں آکھے نا مسئلے توں بھل ڳئی، سڄا ہتھ حسن دے سر تے رکھیس، کھٻا حسین دے سر تے رکھ کے آہدی کھڑی ہے، میکوں ݙوہاں پتراں دی قسم ہے، میں بھلݨ والی نہ۔ میکوں ݙوہاں پتراں دی قسم ہے، میں بھلݨ والی نہ، میں سچی ہاں۔ ٹکڑے ہن زمین تے۔ حسن ہی روندے، حسین ہی روندے۔ اے حسن کوں روندا ݙٹھس، حسن دی ایویں اکھاں صاف کیتے نس۔ حسین دی اکھاں تے بوسہ ݙے کے نا آہدی، تیں رووݨا نہیں، فقط اڄ تیں نہیں رووݨا۔ توں اتھاں میݙے سامݨے کھڑ۔ حسین کوں سامݨے کھڑائس۔ محمد دی دھی اس طریقے نال چادر زمین تے وچھائی۔ پہلا ٹکڑا چائس، رکھے چادر تے ݙٹھس حسین دے منہ دو۔ ݙوجھا ٹکڑا چائس، رکھے چادر تے ݙٹھس حسین دے منہ دو۔ حسین آہدے، اماں ٹکڑے زمین توں چݨدے ہو، رکھدے چادر اچ ہو، میݙو کیوں ݙیہدے ہو؟ پتر دا منہ چم کے آہدی، غور نال ݙیکھ گھن، ٹکڑے انج چݨیندے نے۔ میں پیو دی سند دے ٹکڑے چݨین، متاں تیکوں حسن دے یتیم دے ٹکڑے چݨنے پئے ونڄن۔ وسدے رہو شالا، وسدے رہو شالا۔ ٹکڑے کٹھے کر کے آ ٻیٹھی مصلے تے۔ وݙی دھی اڳوں آ ڳئی۔ اماں، اماں حق نہیں نے ݙتا۔ ایں وجہ توں سر دے وال سفید تھی ڳئے۔ بی بی آہدی، حق نہ ݙیویں نا، انج نہ آکھیں نا، محمد دی دھی مسئلے توں بھل۔ بی بی آہدی، روندی تاں شبیر کوہیندا ݙیکھ آئی ہاں، تیݙی قید لکھیندی ݙیکھ۔ رووے ہا محمد دی دھی پیو دیاں ݙکھاں کوں۔ کجھ ݙینہاں بعد مدینے دے کجھ لوک کٹھے تھئے۔ علی بادشاہ دے دروازے تے آئے، یا علی، محمد دی دھی کوں آکھ، اڄ دے بعد مدینے شہر اچ پیو کوں نہ رووے۔ علی بادشاہ فرمیندن، انہاں تاں اچا قرآن ہی کݙہیں نہیں پڑھا۔ آہدن، اساں اوندے رووݨ دی آواز کݙہیں نہیں سݨی۔ جݙاں محمد دی دھی پیو کوں روندی ہے، مدینے دی زمین ہلدی ہے، اساں سمجھ ویندے جو محمد دی دھی پیو دیاں ݙکھاں کوں پئی روندی ہے۔ علی بادشاہ ٹرݨ لڳن، کہیں بندے دا دل ݙکھے تاں سید سمجھ کے معاف چا کریں۔ ہک بندہ سامݨے آ کے اچے آواز نال کھڑا آہدے، تیکوں چپ کراوݨ دی ݙا نہ آوے تاں وت ساکوں چپ کراوݨ دی ݙا آندی۔ علی بادشاہ روندے، روندے، روندے اتھاں ݙٹھا محمد دی دھی مصلے تے ٻیٹھی۔ اے اتھ علی بادشاہ پہنچن، علی بادشاہ ہک منظر ݙٹھے۔ او منظر کیڑھا ہئی؟ میݙی سیݨ مصلے تے ٻیٹھی ہے، ہک ہتھ پاسے تے، باؤ جی، تے ٻیا ہتھ اتاں چائی ٻیٹھی ہے، تے اتاں منہ کر کے ٻیٹھی آہدی ہے، میکوں او وقت نہ بھلسی۔ کیا آہدی ٻیٹھی ہے؟ میکوں او وقت نہ بھلسی۔ اے علی بادشاہ مصلے دے نال آ ٻیٹھے۔ محمد دی دھی، کیڑھا وقت تے کیندے نال ڳالھاں ٻیٹھی کریندی؟ اتھاں ݙیکھ کے آہدی، میں اپݨے رب نال ڳالھاں ٻیٹھی کریندی ہاں۔ اوکوں ٻیٹھی ݙسیندی ہاں جو میکوں او وقت نہ بھلسی۔ علی بادشاہ فرمیندے، محمد دی دھی، کیڑھا وقت نہ بھلسی؟ آہدی، میرے سردار، تساں جنگاں تے ویندے ہاوے؟ علی بادشاہ فرمیندے، وینداں۔ واپس ولدے ہاوے؟ علی بادشاہ فرمیندے، ولداں۔ آ کے میکوں جنگاں دے حالات ݙسیندے ہاوے؟ علی بادشاہ فرمیندے، ݙسینداں۔ بی بی آہدی، تہاݙی کامیابی تے میں بڑی خوش تھیندی ہاں۔ علی بادشاہ فرمیندے، اچھا، اللہ کرے میں ایہ سطر سمجھا گھناں۔ علی بادشاہ فرمیندے، اچھا، تے ہݨ روندی کیوں ہے؟ آہدی، یا علی، روندی تاں جنہاں لوگاں کسے میدان چ نہ کہیں کافر کوں مارے، نہ کہیں مشرک کوں مارے، انہاں میکوں ٻہوں مارے۔ جنہاں سمجھے انہاں دی ڈھا نکل ڳئی، جنہاں سمجھے او رو پئے۔ علی بادشاہ فرمیندے، اوہے لوگ دروازے تے ہن، روکݨ ہن جو محمد دی دھی کوں آکھ، اڄ دے بعد مدینے شہر اچ پیو کوں نہ رو۔ اتھاں بی بی ٹھڈا ساہ بھر کے آہدی، یا علی، میرے پیو دی امتیاں کوں آکھو، میکوں ڈھیر نہ ستاون، میں انہاں دے تھوڑیاں ݙینہاں دی مہمان ہاں۔ اساں دنیا تے کہیں کوں بے آرام کرݨ واسطے نہیں آئے۔ اگر او میری وجہ توں بے آرام ہوندن، اڄ دے بعد میں دھیاں کوں نال لا کے جنگلاں چ ونڄ کے روساں۔ ساݙے کچھی دے بزرگ ذاکر، مالک انہاں دے درجات بلند کرے۔ ساݙے کچھی دے بزرگ ذاکر جیویں پہلی سطر پڑھدے ہن نا، میں کوشش کردا میں اوویں پڑھدا رہنا۔ او پڑھدے رہندے ہن، علی بادشاہ مدینے شہر دے ٻاہر ہک مکان بݨوایا، امام بارگاہ دی ابتدا، بیت الحزن، ݙتا محمد دی دھی 17 ݙینہہ ٻہہ کے روندی رہی۔ کتنے ݙینہہ؟ 17 ݙینہہ۔ 17 ݙینہہ بعد علی بادشاہ دا عمامہ کھل کے ڳل اچ آیا۔ اس دروازے تے جیڑھے دروازے کوں مسلماناں بھا لا چھوڑی۔ اے ہتھ علی دا سر تے، اے ہتھ علی دا سڑے ہوئے دروازے تے، تے علی دی ڈھا نکلی، محمد دی دھی تیݙی غربت کھا ڳئی۔ مسلماناں او مکان ڈھوا چھوڑے جتھاں پیو کوں رووݨ ویندی ہاں۔ ہݨ سدھی پیو دی قبر تے آئی ہے۔ پیو دی قبر نوں ڳل لا کے آہدی، قبر دے ٻاہر آ، دھی ٻڈھڑی تھی ڳئی۔ میں ادھی سطر میں پڑھداں، ادھی سطر تساں میرے نال پڑھاؤ۔ میݙا تہاݙے اس مقام تے، اس علاقے چ پہلا محرم ہے۔ لیکن امام حسین دی عزاداری دا اے مرکز ہے۔ کتنے بزرگ ذاکر، کتنے امام حسین دے ذاکر تہاݙے سامݨے پڑھ پڑھ کے قبر اچ ونڄ ستے۔ اڄ میں ہک سطر پڑھݨا چاہنا تہاݙی اس دھرتی تے۔ ہک ادھی سطر میرے نال پڑھاؤ۔ اڄ میں ہک روایت کھولݨا چاہنا۔ اے سݨدے ہو نا، بی بی آکھے جو بابا میں سڄے ہتھ نال تسبیح نہیں پڑھ سڳدی۔ اے ساری زندگی سݨدے آئے ہو۔ بابا جی دعا کریسو۔ میں اللہ کرے اے سطر پڑھ سمجھا گھناں، ہو سڳدے میکوں ویݨ کرݨ دی لوڑ ہی نہ پووے۔ اے سݨدے جو بی بی آہدی ہے، بابا میں سڄے ہتھ نال تسبیح نہیں پڑھ سڳدا۔ بی بی کیڑھی تسبیح دی ڳالھ کیتی جو میں تسبیح نہیں پڑھ سڳدی؟ اے تسبیح مثال ݙتی ویندی رہندی بھئی ایندا کتنا وزن ہے، جو بی بی تسبیح چا نہیں سڳدی، سڄے ہتھ نال تسبیح پڑھ نہیں سڳدی۔ میکوں تسبیح دی قسم ہے، بی بی اس تسبیح دی ڳالھ نہیں کیتی۔ اے جیڑھی تسبیح ہے نا، بی بی اس تسبیح دی ڳالھ نہیں کیتی جو میں تسبیح نہ پڑھ سڳدی، نہیں۔ اڳلے دور دے وچ تسبیح ہوندی ہئی بابا جی ہݙی دی، ہݙی دی تسبیح معصوم نہیں پڑھدا۔ وت تسبیح ہے لکڑ دی۔ اے ہݨ قل خانی چ ونڄو تے لکڑ دے، اے کھجور دے، اے گیٹے استعمال کیتے ویندے ہن۔ لکڑ دی تسبیح معصوم نہیں پڑھدا۔ واقعہ کربلا توں بعد تسبیح خاک شفا دی۔ اس دور دے وچ جیڑھا سب توں زیادہ تسبیح پڑھݨ دا ثواب ہئی، جیڑھی انگلی تے ہتھ تے پڑھی ویندی رہندی، اس تسبیح دا سب توں زیادہ ثواب ہئی۔ پیو دی قبر نوں ڳل لا کے آہدی، قبر دے ٻاہر آ نا، میݙے ہتھ دا کوئی ایسا جوڑ نہیں جیڑھا مسلماناں تروڑ نہ چھوڑے۔ بابا تیݙی قسم ہے، میں سڄے ہتھ نال تسبیح نہ پڑھ سڳدا۔ بابا میݙا ہتھ کم نہیں کردا، بابا انہاں میݙا پورا ہتھ تروڑ چھوڑ۔ میں نوکر سئیں، نوکر سئیں، نوکر سئیں، نوکر۔ بابا تیݙی قسم ہے، میݙا انہاں پورا ہتھ تروڑ چھوڑے۔ نبی دی قبر ہل ڳئی۔ میݙی دھی تھک پئی، دھیاں تے پتراں کوں مل۔ اگر اس دنیا توں تھک پئی تے میں تیکوں گھن وینداں۔ واپس ولی۔ فضہ بھیݨ، میݙے حسنین دیاں چوٹیاں دھواؤ، کھاݨے پکاؤ، پوشاکاں پواؤ۔ اڄ میݙے پیو دی تیاری ہو ڳئی، میں ٹری ویندی ہاں۔ جناب فضہ روندی ودی تے آہدی ودی، محمد دی دھی میکوں کہیں دے سہارے چھوڑی ودی۔ علی بادشاہ کول آ ٻیٹھے، محمد دی دھی خیر تے؟ جی میݙا سردار، خیر ہے۔ اڄ میݙے پیو دی تیاری ہو ڳئی، میں ٹری ویندی ہاں، میݙیاں چند وصیتاں یاد رکھیں۔ دھی سنی دی ہووے، دھی شیعہ دی ہووے، دھی دوست دی ہووے، دھی دشمن دی ہووے۔ مولا علی دا فرمان ہے، غیرت مند بندے واسطے دھی دھی ہے۔ دھی کہیں دی ہے نا، جیڑھا غیرت رکھدے نا، اوندے واسطے دھی دھی۔ دعا منگی کرو، شالا کہیں دی دھی ݙکھی نہ ہووے۔ جیڑھے گھر اچ دھی ݙکھی ہووے نا بابا، بس پورا گھر ݙکھا تھی ویندے۔ دھی ݙکھی ہووے، پتراں کوں سݙیسی، دھیاں کوں سݙیسی۔ پتراں تے دھیاں دا منہ چم کے آکھسی، میں ڄاݨدی ہاں، لک لک کے روندے ہو۔ ݙرو نہ کرو، میں سارا کجھ ڄاݨدی ہاں۔ میں سݨی ٻیٹھی ہاں، میں نہ بچدی۔ لیکن میݙے مر ونڄݨ دے بعد او جیڑھے فلاں جگہ تے میݙے رشتہ دار رہندے ہن، انہاں کوں میݙی موت دی اطلاع ضرور ݙیوائے۔ فلاݨیاں دی انتظار کرائے، ہن دور دے آسن ضرور۔ ہووے شیعہ تے ہے نہ کرے۔ محمد دی دھی آہدی، یا علی، میݙی پہلی وصیت ہے، میݙی موت دی اطلاع کہیں کوں نہ ݙیویں۔ بی بی آہدی ہے، میݙا کون ہے، میݙو کیا آوݨے، نہ میݙی کوئی بھیݨ ہے، نہ میݙا کوئی بھرا ہے۔ میݙا جنازہ نوکر سئیں، نوکر سئیں، نوکر۔ میݙا جنازہ راتی چوائے۔ میݙی قبر دا نشان ہک نہ بݨاویں، میں مسلماناں دی ݙری ہوئی ہاں۔ میݙا حسن امیر ہے، میݙا حسین غریب ہے، میݙے حسین کوں میݙی قبر تے ضرور آݨے۔ چٹے ݙینہہ کوں گھر نہ آوے، میݙی عالیہ کوں شرم آندی۔ میݙے بعد شادی کریں ام البنین دے نال۔ اتنے تک علی پہلے چپ کر کے سݨدے رہے۔ شادی دا نام ہے، علی تڑپے۔ محمد دی دھی، تیݙے بعد تے علی شادی کرے؟ جی میݙا سردار، میݙے بعد شادی ضرور کرائے۔ اے سݨدے ہونو، میݙی سیݨ دا ہک ہتھ پاسے تے آئی۔ اس سݨدے رہندے ہو؟ میں ہک سوال کردا، میکوں تساں جواب ݙیو۔ میݙی سیݨ ہتھ پاسے تے کیوں رکھدی ہئی؟ زخمی ہئی۔ میݙی سیݨ دا، روایت وچ ملدے، میݙی سیݨ دا بازو ترٹ ڳیا ہئی۔ اے جیڑھا ترٹا ہویا بازو ہووے نا، اے کم کرݨا چھوڑ ݙیندے۔ اے ترٹا ہویا بازو رکھ ٻاہندی اتھاں، تے جیڑھا میݙی سیݨ دا ہتھ کم کردا ہئی نا، او ایں ترٹے بازو دے اتے ایں رکھ کے نا، میݙی سیݨ ایویں پاسے تے زور ݙے ٻاہندی ہئی، جو میݙی سیݨ دا پاسا وی زخمی ہے۔ اللہ کرے میں ایہہ اشارہ سمجھا گھناں۔ علی بادشاہ فرمیندے، محمد دی دھی، تیݙے بعد تے میں شادی کراں؟ اے اس طریقے نال ترٹے ہتھ کوں نا۔ ایویں ہتھ ٻنھ کے آہدی، میݙا سردار، تہاݙی منت کردی ہیں، شادی ضرور کرائے۔ علی بادشاہ فرمیندے، محمد دی دھی، اوندی کوئی وجہ؟ ہتھ ٻنھ کے آہدی، میݙا سردار، میں چاہندی ہاں میݙیاں دھیاں دے بھرا ڈھیر ہوون۔ بی بی آہدی، میݙا بھرا کوئی نہیں، میکوں گھر آ کے مارے نے۔ بی بی آہدی، میݙا بھرا کوئی نہیں، میکوں دھیاں دے سامݨے مارے نے۔ اللہ زندگی کرے، اللہ زندگی کرے، جوانی ہوئی۔ پتراں دے ناں تے سر ماریس، دھیاں دے ناں تے سر ماریس۔ فضہ بھیݨ توں وی قریب آ۔ جناب فضہ قریب آئی۔ دھیاں تے پتراں دا منہ چم کے آہدی ٻیٹھی ہے، میں تہاݙی ماں ہم سکھاں دی، اے تہاݙی ماں ہے ݙکھاں دی۔ میں تہاݙی ماں گھر اچ، اے تہاݙی ماں ہوسی بازاراں اچ۔ جتھاں پردے دی ضرورت پئی، فضہ پردہ بݨسی۔ جتھاں مہاڑی دی ضرورت پئی، فضہ مہاڑی بݨسی۔ فضہ بھیݨ، میݙی اولاد دی پارت ہووی۔ عالیہ دھی ڳنڈھ کھول، میݙیاں سطراں نہیں۔ درجات بلند ہوون میرے چاچے غلام عباس ناریل دے۔ اے انہاں دیاں سطراں۔ دھی ڳنڈھ کھولی۔ اماں رومال ہے، بی بی آہدی ایکوں قابو رکھیں۔ اماں اتنا قیمتی؟ بی بی آہدی جݙاں شریفاں تے وقت آوے، مٹی سونے نالوں مہانگی لڳدی۔ ݙاہویں دا ݙینہہ ہوسی، دیگر the time ہوسی، تیرا بھرا خیمہ دے در تے آکھسی، آکھسی، عالیہ بھیݨ کوں کپڑا ݙے، میݙا مہمان ہے جیندا ناں حر ہے، اوندی پیشانی اچ تیر لڳے، میں خون بند کرݨے، عام کپڑا نہ ݙیویں، میݙے ہتھاں دا سیتا ہویا رومال چا ݙیویں۔ اماں ݙو چھوٹے چھوٹے چولے، بی بی آہدی انہاں کوں وی قابو رکھیں۔ اماں میݙا حسن جوان، میݙا حسین جوان۔ میݙی دھی یاد رکھیں، میݙے ٹر ونڄݨ دے بعد پیو تہاݙے شادی کرنی ام البنین نال۔ لوگ متریاں ماواں کوں ماسی سݙیندن، تساں اماں سݙائے۔ اوندے چوں پنج اولاداں ہوسن، ہک دھی، چار پتر۔ اوندے وݙے پتر دا ناں میں چݨی ویندے، اوندے وݙے پتر دا ناں عباس رکھیں۔ بی بی آہدی جݙاں غازی دنیا تے آ ونڄے، اتنے تک چاچا غلام عباس نعرے والا پڑھدا ہئی۔ یکم محرم والے ݙینہہ سارے عزادار سانجھی ہائے کرو تے ہک لفظ میں پڑھداں۔ سوچیں سہی جو محمد دی دھی ݙکھی کتنی ہئی۔ بی بی آہدی جݙاں غازی دنیا تے آ ونڄے نا، میݙے ہتھاں دے سیتے چولے پواویں چا، تے وکھری ونڄ کے منہ چم کے آکھیں، غازی ماء پئی آہدی ہاوی، میں تیݙا چولا ہکے ہتھ نال سیندی رہی۔ واہ بھائی واہ، میں راضی ہاں سائیں، میں راضی ہاں بابا۔ حوصلہ بابا، حوصلہ، اللہ زندگی کرے۔ ماء پئی آہدی ہئی، میں تیݙا چولا ہک ہتھ نال سیندی رہی ہاں۔ ونڄو میݙے لال نانے دی قبر تے دعا منگو۔ میݙی سیݨ چاہندی ہے جو میکوں ٹردا میݙے پتر نہ ݙیکھن۔ فضہ بھیݨ میکوں مصلیٰ وچھا ݙے۔ جتنے تک تسبیح دی آواز آندی راہوے، سمجھیں محمد دی دھی اس دنیا تے ہئی۔ جݙاں تسبیح دی آواز مک ونڄے، سمجھیں محمد دی دھی دی ݙکھاں توں جند چھٹ ڳئی۔ یاد رکھیں، میݙا حسن امیر ہے، میݙا حسین غریب ہے۔ میݙے حسین دی پارت ہووی۔ ݙوہیں شہزادے نانے دی قبر تے ہن۔ حسن بادشاہ اور حسین بادشاہ ݙوہیں نانے دی قبر دے نال کھڑے۔ حسین بادشاہ فرمیندے، منگو دعا۔ حسن بادشاہ فرمیندے، تساں منگو دعا جو نانا تہاکوں کݙی خالی نہیں مڑیندا۔ سیداں، مکاݨی دیاں سیداں، کوئی میݙا ذاکر دا کوئی نہیں، کوئی میں ذاکر کوئی نہ۔ 10 ݙیہاڑے امام حسین دے صدقے سید سمجھ کے اگر مکاݨ دا حقدار ہواں، مکاݨ ݙیوائے چا۔ اے ہتھ ٻدھی کھڑاں، 23 دفعہ دا زوار ہاں، بیت اللہ دا حاجی ہاں۔ پہلے ویݨ تے رووݨ نہ آوے، اتنی ہائے کریں، تیری ہائے دی آواز قریب والا مومن سݨ گھنے۔ حسین ایویں کمبدے ہتھ چائن۔ جیڑھی نانے نال ڳل کیتی، اس سݨی ونڄاں۔ رو کے آہدا کھڑے، نانا، اماں بیمار ہے۔ کوئی جواب نہیں آیا۔ آہدے، نانا، میں تیݙا اوہو ٻچڑا جیکوں عید آلے ݙینہہ مونڈھیاں تے چیندا۔ آہدے، نانا، سواری منگݨ نہ آیا، پوشاک منگݨ نہ آیا، نانا، منگݨ دعا آیا، میری ماں بیمار۔ حوصلہ کرے بھائی۔ جوانی ہوئی، جوانی ہوئی۔ کوئی جواب نہیں آیا۔ میں سید تہاݙے تے راضی، ہر عزادار ہائے کیتی، لیکن کجھ بندے جنہاں ہائے نہیں کیتی، سوچیندے ٻیٹھے ہوسن، یکم محرم ذات دا سید ہئی، محمد دی دھی تے ݙکھ پیا پڑھدا ہئی۔ اللہ ڄاݨے پردہ کیوں پاتے، میں پردہ نہ پیندا، جے سانجھی ہائے کرے۔ نانے دی قبر نوں ڳل کیا دے، قبر تے ٻہہ رہ، اماں بیمار کوئی نہیں، ساݙی ماں کوں ٻہوں مارے۔ آہدے قبر تے ٻہہ رہ، میری ماں دا بازو ٹٹ ڳیا۔ آہدے قبر تے ٻہہ رہ، میری ماں سڄے ہتھ نال تسبیح وی پڑھ۔ جوانی ہوئی، جوانی ہوئی۔ کوئی جواب نہیں آیا۔ اڄ پہلی مجلس ہے، میݙا دل ہے بابا جی، اڄ ناراض نہیں ہووݨا۔ اگر تہاݙی مرضی نال پڑھساں، اڄ میݙا دل ہے، میں نہ چاہندا میݙے اپݨے آنسو رکن۔ میں تہاݙے نال مکاݨ شامل ہووݨا چاہناں۔ میں اپݨے جذبات تے کنٹرول کیتے۔ ذرا میݙے نال لفظ ڳݨاؤ۔ کتنے دفعہ سݙے بابا جی، نبی نہیں ٻولا، اڳے پہلی ہکل ماریا، نانا ٻولے۔ نانا اماں بیمار، ہک۔ نانا میں تیݙا چھوٹا پتر ہاں، ݙو۔ نانا ساݙی ماں کوں مارے نے، ترائے۔ ترائے دفعہ ٻولے، نبی نہیں ٻولا۔ ہݨ باندا ماندا حسین نانے دی قبر دے نال ٻہہ، سڄا ہتھ نانے دی قبر تے رکھ کے آہدے، ٹھیک ہے نانا، جیندا وطن ہووے او ماݨ کریندا ہے۔ نانا وطن دا ماݨ کیتے، میں وطن چھوڑے، قاتل خنجر چلاوݨے، میری دھی منتاں کردی ہے۔ نانا توں سݙیندا رہسیں، میں جواب نہ ݙیساں۔ شالا شیعہ نہ ہووے جیڑھا ہائے نہ کرے۔ اوں ویلے نبی دی قبر ہلی ہے۔ آہدے ول ونڄو، تہاݙی ماں مر ڳئی۔ او ول ونڄو، تہاݙی ماں دی ݙکھاں توں جند چھٹ ڳئی۔ حوصلہ، حوصلہ، پئی ماں کوں نصیب ہووے، او بھیݨاں کوں نصیب ہووے۔ جی بابا میں نوکر ہاں، سید ہاں، جھولی چا کے دعا پیا منگنا۔ یکم محرم ہے، میرے سامݨے ٻچے ٻیٹھے روندے، دعا پیا منگنا۔ شالا چھوٹی عمر یتیم کوئی نہ تھیوے، شالا کہیں دی ماں نہ مرے۔ چھوٹے چھوٹے ٻچے ہوون، ڳلی اچ کھیݙدے کھڑے ہوون، انہاں کوں محلے دا ٻچہ اطلاع ݙیوے، گھر ول ونڄو، تہاݙی ماں مر ڳئی ہے۔ انہاں ٻچیاں کوں کھیݙ یاد نہیں رہندی، جنہاں کوں آقا محمد آئی۔ حسین دا ماما کھل کے ڳلی اچ آیا ہویا، ہتھ ودھا کے آہدے، مامے کوں کیندے سہارے چھوڑی ویندی ہے؟ او اماں ڄاݨدی ہے، تیرے بغیر میکوں نیندر نہیں آندی۔ جوانی ہوئی، جوانی ہوئی۔ حوصلہ، بھیݨاں کوں نصیب ہووے۔ جوانی ہوئی۔ دروازے تے ہن، دروازہ بند۔ اے حسن بادشاہ، اے حسین بادشاہ۔ پہلے تاں ݙوہیں بھرا دروازے دو ݙیہدے رہے۔ جݙاں دروازہ نہیں کھلا، حسین ݙوہیں ہتھ سر تے رکھے، اچا ویݨ کر کے آہدا کھڑے، اماں دروازہ کھول۔ جناب فضہ دروازہ کھولے، ہتھ ودھا کے آہدے، بسم اللہ، اندر لنگھ آ، تہاکوں کھاݨے کھواواں، تہاکوں پوشاکاں پواواں۔ حسن تاں چپ کھڑا رہے، حسین اڳاں ودھا ہے، آہدے، میں اتنے سال جو نوکری کیتی ہے، میکوں سنڄاݨ، میں حسین ہاں۔ اماں نانے کنوں ڳیا؟ نانے آکھیا، تہاݙی ماں مر ڳئی ہے۔ او جنہاں دیاں ماواں مر ونڄن، اوندے ٻچڑیاں کوں کھاݨے چنڳے نہیں۔ حوصلہ، حوصلہ جوانی ہو۔ حوصلہ بھیݨاں کوں نصیب ہووے۔ آہدی میرے لال، اے میں نہیں آکھا، تہاݙی ماں فرما ڳئی۔ اچھا ماں ڳئی، دور روندا، غسل ملدا رہیا، حسین دور روندا رہیا۔ جنازہ تیار ہوئے، علی ہکل ماری، میرے لال، ماں نال آخری ملاقات کر۔ آہدے بابا فخر مریم، میں فخر عیسیٰ۔ مریم سدا ہا تے عیسیٰ ڳیا، اماں سݙیسی تاں ویساں۔ علی آہدے میرا سوہݨا ٻچڑا، جڳاوݨ تیݙا وی حق بݨدا ہے۔ حسین ایویں جیویں جھک آلے پاسے پاݨی آندا ہے۔ آہدے اماں حسن دا ویر سݙیندا ای، جواب ݙے، کوئی جواب نہیں آیا۔ آہدے اماں عالیہ دا ویر سݙیندا ای، کوئی جواب نہیں آیا۔ آہدے اماں ٻول نہ ٻول، تیݙی مرضی دی ڳالھ ہے، میں ݙو ݙیکھ، میں کربلا دا غریب ہاں۔ کربلا دے غریب دا نام ہے، بند کفن دے ٹٹ پئے۔ بی بی آہدی آ میݙے بھڄدے گھوڑے توں لہہ۔ حوصلہ، حوصلہ کریں۔ اڄ پہلی بابا جی محرم ہے۔ اڄ اتنے رووݨ والے آ ڳئے ہو، تھوڑا مائیک دا آواز بھی سوکھا کریں۔ اڄ اتنے رووݨ والے آ ڳئے ہو، جے رل کے ماتم کرو تے ہک بھیݨ سݨی ونڄاں۔ جݙاں محمد دی دھی دنیا توں ٹری آئی، چوکھے رشتہ دار ہن محمد دی دھی دے۔ بابا جی جنازہ تیار تھئے، علی ہک ویݨ کیتے، ویݨ سݨی ونڄاں۔ رو کے آہدا کھڑے منہ ݙیکھ گھنو ہݨ امڑی دا، بند کفن دے آپ کھلیندا ہاں، کیوں پاسے توں نہیں ہتھ چیندی۔ ساری تف، حوصلہ۔ اے بݨائی آئی کربلا۔ حوصلہ کرے، بھیݨاں کوں نصیب ہووے۔ بابا جی آ، سامݨے محمد دی دھی دا جنازہ ہے۔ علی بادشاہ کہیں ویلے سڄے ݙیندا ہے، کہیں ویلے کھٻے ݙیندا ہے۔ آہدے ہر کوئی آئے، میݙی عالیہ نہیں آئی آ۔ حسین پیو دے قدماں تے ہتھ رکھ کے آہدے آ، او ماں کوں ملݨا چاہندی ہے، پر تہاݙے توں شرماندی۔ او کھولݨے وال ہن میت اتے، ایہا ڳالھ، حوصلہ۔ بس کروں۔ اڳلی سطر تساں برداشت نہیں کرݨی۔ آکھو تاں چھوڑ ݙینا۔ جیڑھے حلقے دے ماتمی ہو، ذرا ہتھ کھڑا کرو، دور تک ذرا ہتھ چاؤ۔ ہک محمد دی دھی دے ݙکھاں دا واسطہ ہے۔ ہݨ رووݨ نہ آوے، پورا پنڈال ماتم ایویں کرے جیویں حلقے کھڑ کے کریندے ہو۔ علی روندا ہے، دروازے تے آئے، دروازے تے کیا ݙٹھے سے جناب سلیمان۔ اماں کھل کے ڳل اچ آیا۔ آہدے سلیمان، تیرے ویݨاں توں پتہ لڳدے جو تیکوں کوئی وکھرا درد ہے۔ آہدے ہاں مولا، میں ڳلی چوں پیا گزردا ہم، کجھ بندے کٹھے تھئے کھڑے ہن، میݙو ݙیکھ کے آہدن علی ݙو پیا ویندے آ، علی کوں ساݙے طرفوں ہی پیغام ݙیوے آ۔ علی آہدے کیڑھا پیغام ݙتے نے؟ منہ تے ماتم کر کے تے میکوں آہدن، ونڄ آکھ حسن دے بابے کوں، اساں کیویں قرض اتاریا۔